دپان چھ لوکس دہ پندہ ساس گم جمع بنڈو پیٹ وغیرہ پہ قائد اعظم سے یہ لڑکیس بوزو کیا کہ یہ چیف جسٹس تم کر یم گنڈی سنیما ہالس ٹکٹ ٹرٹمس وش حیات اچھا تہ دوس اچھا قبر کس سوس بیس جماعت ونکس رک مطلب گنڈک ٹکٹ لوک منسا ٹکٹ ثٹ ٹکٹ ثٹنس تم بیس وچان یہ دپان اگر اہس ست ان دت تو ستن انن ہند ول ہسا تھوک برو اچھا تو اس اس دما تروہان کن روپ ڈاٹ پات تم ڈریس سرکل اس اشتے برو اس کے ساتھ ملاقات کس پروگرام اس مس شاز دعوت دس مس خواجہ عبد الرشید پنڈت صاحب اس یوند کر کورسس گاو سو اس اس باہر لڑکا اس آل اوور انڈیا ابی اس اخ نیپال اس ونو حس نمس سٹیٹ مز فادر کور کہ یہ پٹیل اس ایگریکلچر منسٹر نہرو سم تس سور کیا لائزان می فادر آئی واز سلیکٹڈ فار دیٹ کورس آفٹر مائی گریجویشن گوس بہ تور تک کور مے زوری کورس فوڈ پرزرویشن یہ ہسا فوڈ پرزرویشن انڈر ایف اے او فوڈ ایگریکلچر آرگنائزیشن ورلڈ باڈی تک یم اس پروفیسرس اس تم اس فارینرس اس ڈاکٹر گیل اس فرام کینیڈا یہ اس میں چیئرمین ڈاکٹر نگلی اس پروجیکٹ بنا یہ اس بنا دراصل ٹرانسپورٹیشن خطر اگر تھی ٹیکی پورہ گھو ونکس تیو تک تھی معلوم کر تک ما آئے سہ موجود ام سن دپنا یہ خاص یعنی کہ یہ تمہ سات بیراج اخ آبس کنٹرول کرنے خاطر بناون آب جمع اس حس یہ پتہ اس امس اس اخ آسا ات مز یہ کہ لکر وسن بالکل ہمن اس یعنی دریائی ٹرانسپورٹ کور تم ساتن کھڑا آز سوچا پتہ اس کپوار شاٹ کی یپر آستان تو اگر زیر کھوٹ پتہ لوگمت کیس یل کیس لوگ تو رام سید کاکن دس پن دلیل کیا لوک اس زبردست واہ واہ قائد اعظم تو بول قائد اعظم ووتھمت حس دس اجازت بولن تو یہ دنک یہ ہسا کیس بٹوین رام چند شام لال ورسز عزیز پنڈت دپاس آ ام کور رپیٹ دنک شام لال نسا پان پاٹنر کی ام سند نچو کہ فار دس کنٹربیوشن ام سن واقعہ اخ مشہور لولاب اگر کھان جائے تھی کھانا بزرگ سمکھو تھی یہ ناؤ ام سن تھی وچو کیا یہ گومت لولاب لیبرر اس نوا یہ پیمنٹ کن وقت اس پیمنٹ یہ پیول ہون اس بچے اس ترمت ہون سہ آئے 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 لوک واقع آئے تمس بیٹھ کھورن تر امس ام دنک نمس دس ام ام بچہ ترم دنک امس دان دس ہت اس پان بنا ترہ روپیے تھائن تم وقت رتس امس ہون امس ہون خطر دنک ترہ روپیے منتھلی بچہ بچہ